بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين تلاميذ سنة أولى متوسط. اليوم نشوفوا الفصل الأول أو بالأحرى المقطع الأول رقم 2. Alors, devoir surveiller du français du premier trimestre. Pourquoi se brosser les dents? Se laver les dents permet de garder ses toutes dents et d'avoir la gencive en bonne santé. Les dents, à partir du moment où on les utilise souvent, s'usent et s'abîment. Il faut donc les brosser pour éliminer la plaque dentaire. Si on ne se lave pas les dents, on risque d'avoir une carie. Une carie est un trou qui se creuse dans la dent. Les bactéries s'y logent et sécrètent de l'acide. Si elle n'est pas soignée par un dentiste, la carie évolue en abcès. Pour éviter les caries, il faut bien se laver les dents, surtout le tour de celle-ci, 3 fois par jour, pendant 3 minutes, et éviter de manger trop de sucre. Donc là c'est un texte كما تشوفوا على le brossage des dents يعني غسل يهتم بنظافة الأسنان. إذن c'est un texte que vous allez rencontrer le plus souvent, c'est-à-dire النوع تاع هذا النص رايحين تلقاوه بزاف، راح يتكرر، ربما تتغير بعض المفردات بعض العبارات، لكن le même texte les mêmes expressions à peu près يعني تقريبا نفس الكلمات نفس المصطلحات رايحين توجدوها في كل نصوص تاع الفرد الأول. إذن وغالبا ما سيحكي على سواء نظافة اليدين أو النظافة العامة أو بيان نظافة الأسنان. إذن رايحين نشرحها لكم كلمة بكلمة باش هكذا تتعرفوا على أهم العبارات والمصطلحات المستعملة واللي رايحين تلقاوها كما قلنا يعني غالبا. Alors, pourquoi se brosser les dents؟ هنا كما تشوفوا لو تيتر راه عبارة عن سؤال. لماذا نغسل se brosser normalement معناتها نفرشوا. لماذا نفرش أسناننا أو بالأحرى نفرش يعني ننظفه يعني نستعمل فرشاة. فوالا. إذن يقول لك التكست كما راه عبارة عن إجابة لهذا السؤال اللي جاء على شكل عنوان. Se laver les dents permet de garder ses toutes dents. يعني se laver لما نغسل أسناننا ماذا سينتج عن هذا العمل؟ يعني غسل الأسنان راح يسمح لنا il permet de garder يسمح لنا باش نحافظوا garder معناتها نحافظوا c'est toutes dents يعني على جميع أسناننا et d'avoir la gencive en bonne santé واللثة تاعنا يعني ديك اللحمة اللي فوق الأسنان اللي تخرج منها وتنبت منها الأسنان اللحمة راح تبقى بصحة جيدة. En bonne santé, la gencive, yani اللثة. Les dents à partir du moment, normalement du moment, à partir du moment où on les utilise souvent, يعني الأسنان منذ من اللحظة أننا يعني وين نستعملهم دائما on les utilise souvent يعني دائما غالبا utilise نستعملهم اللي هنا باينة يعني لعدم تكرار لي دون استعملنا لي هنا سي لا لوسون اللي قريتوها على لي سيبسيتي غراماتيكو يعني البدائل النحوية قلنا نستعملهم لكي نعوض الكلمة التي نورمالمون رايحة تتكرر. إذا باش نجنبوا هذاك التكرار ونجنبوا التعبير تاعنا ما يكونش مليح نستعملوا هذا البدائل يعني مكان ما نضع الكلمة اسم الكلمة. إذا les dents à partir de ce moment on les utilise souvent لما نستعملوهم بزاف souvent s'use جاية من le verbe user معناتها يفنى يبلى s'use et s'abîme يعني شكون هما اللي رايحين يبلاو ويفناو يعني من كثرة ما نستعملوهم هما bien sûr les dents. Alors غادي il s'use c'est le verbe user se use درنا l'apostrophe ونحينا le e تاع se parce que le verbe تاعي يبدا ب e voyelle اللي هي e
ولما تلتقي دو فوايال باينه نحذفوا الاولى ثم نعملوا لا ليزون، يعني الربط بين الحرف اس والاو، ترجع سوز سوز اي سابيم، يعني ابيم تتلف، ابيمي يعني يتلفوا، سابيم هي راح تتلف. هنا لو اس هنا تاع لو برونومينال، لي فيرب برونومينو هادو. دونك الاسنان تاعنا رايحين يبلاو سوز، يرجعوا يعني من كثر ما نستعملوهم رايحين يحفاو ورايحين يتلفون سابين. il faut donc les brosser، إذا يجب غسلهم أو فرشهم pour éliminer la plaque dentaire، يعني لكي éliminer يعني نقلع نحذف la plaque dentaire، يعني ديك الطبقة اللي تتشكل على الأسنان واللي هي راح تتسبب في إتلاف الأسنان، وهذا الطبقة تجي من الأكل. إذا لما ما نغسلوش أسناننا راح يعلق هذاك الأكل ومع الأيام راح يشكل هذيك الطبقة. Si on ne se lave pas les dents, on risque d'avoir une carie. Si يعني شرط، لو on ne se lave pas les dents، لو أننا لا نغسل الأسنان، on risque d'avoir une carie، يعني راحين ونصاب باللاكاري. لاكاري هي التسوس. هنا راح يشرح لك واش معناتها لاكاري. Une carie est un trou qui se creuse dans la dent. قال لك لا كاري هو عبارة عن ثقب، trou qui se creuse يعني الذي سينخر. هذا الثقب غادي ينخر بنفسه، غادي يزيد ينتقب زعما dans la dent، غادي ينتقب ويزيد يحفر في السن. لي بكتيري سي لوج، سي هاد الايغريك راكم تشوفوا فيها راهي تعوض لي في العوض باش نقولوا لي بكتيري سو لوج على الانتيريور تاع هذاك لو ترو، هذيك اكسون نعوضوا بها الايغريك. اذا لي بكتيري سي يعني نعوضوا بها لو كومبليمون سيركونستانسيال دو ليو باش ما نعاودوش نكرروه، نستعملوا هاد الايغريك. سي هي نورمالمون لي بكتيري سو لوج على الانتيريور، على الانتيريور عوضناها على الانتيريور دو لا دون باش ما نعاودوهاش باسكو رانا ديجا هنا ذكرناها. اذا باش ما نعاودوش نكرروا لا دون على الانتيريور دو لا دون استعملنا لو ايغريك. إذن les bactéries s'y logent et sécrètent de l'acide. sécrètent normalement ماشي sécrètent، sécrètent يعني تفرز، يعني تطلق واحد المادة اللي هي لاسيد يعني الحمض. يعني لي بكتيري لما يشوفوا هذاك الثقب واش يديروا؟ رايحين يسكنوا فيه، رايحين يتكاثروا فيه، ومن بعد رايحين يفرزوا واحد الحامض، واحد لاسيد، مادة حامضة. Si elle n'est pas soignée par un dentiste, la carie évolue en abcès. عفوا. إذا قال لك إذا ما عالجناهاش عند طبيب الأسنان لو دونتيست، لا كاري هذه التسوس هذا évolue يعني يتطور. évolue معناها يتطور. يتطور إلى ماذا؟ يتطور إلى abcès. en abcès. Pour éviter les caries، لكي نتفادى التسوس، pour éviter يعني نتفادى les caries، il faut bien se brosser les dents. il faut bien se brosser les dents، يجب أن نغسل جيدا bien جيدا الأسنان. surtout le tour de celle-ci، خاصة المحيط نتاع هذه يعني تاع الأسنان. le tour يعني المحيط من الفوق ومن التحت. 3 fois par jour، 3 مرات في النهار في اليوم. pendant 3 minutes يعني كل مرة لازم يستغرق عملية الغسل على الأقل 3 دقائق. et éviter de manger trop de sucre، ويجب أن نتجنب الأكل الكثير من السكر. إذا هذا هو النص، شرحته لكم بالتفصيل. علاش شرحته لكم؟ لأن هذا النص راح تلقاوه بزاف، يعني راح يتغير منه ربما بعض الكلمات بعض العبارات، لكن أغلب الكلمات راهي موجودة فيه لا تتغير. السؤال الأول قال لك compréhension de l'écrit يعني فهم النص. choisis la bonne réponse، اختر الجواب الصحيح. إذا راني جاوبت مباشرة. ce texte est de type يعني النوع نتاعه explicatif، راه يفسر تفسيري،
يشرح يعني يفسر. ناراتيف يحكي يسرد. انفورماتيك راه يعطينا في معلومات. لا هنا راه يفسر كما تعرفوا المقطع الاول قريتو لو تكست اكسبليكاتيف دونك اوتوماتيكمون النص راح يطيح لكم هو النوع تاعو سرد تفسيري يعني اكسبليكاتيف. ثانيا ce texte parle des microbes du brossage des dents du lavage des mains. التكست قال لك راه يحكي يعني بارل راه يتكلم على الميكروبات على غسل الاسنان او بيان على غسل اليدين. اذا راه يتكلم على بروساج دي دون. سؤال موالي باش ما تشوفوش اجوبه نفكروا فيها شويه قبل. pourquoi doit-on se brosser les dents pourquoi doit-on se brosser les dents لماذا يجب علينا غسل الاسنان. نلقاوها في النص. اذا نشوفوا se laver les dents permet de garder toutes ses dents et d'avoir la gencive en bonne santé. يعني غسل الأسنان يسمح يسمح de garder يسمح باش نحافظوا c'est toutes dents على جميع أسناننا et d'avoir والحصول على لثة بصحة جيدة. la gencive en bonne santé. إذا هذه هي la réponse. دائما قلت لكم les réponses تاع compréhension du texte تلقاوهم وين تلقاوهم في النص. كيفاش نعرفوا نحوسوا على الكلمة المفتاح. مثلا في السؤال واش قال لي pourquoi doit-on se brosser les dents. إذا عندنا se brosser les dents غسل الأسنان. لماذا يجب علينا غسل الأسنان. إذا se laver voilà se laver les dents نفس اللي بدأ بها السؤال يعني pourquoi doit-on se brosser les dents. se brosser ou bien laver c'est la même chose. donc هذا هو الجواب. أنا كتبته on doit se brosser les dents pour les garder et aussi pour avoir une gencive en bonne santé. ما عرفتوش كتبوا كيما هكذا معليش كتبوها كيما راها في النص. se laver les dents permet de garder ses toutes dents et d'avoir la gencive en bonne santé. إذا نفس الشيء تبقى لكم الجواب صحيح. السؤال الموالي réponds par vrai ou faux. إذا le brossage des dents se fait une fois par jour. faux. لماذا؟ هايلة. إذا وراها هذيك من كاينة 3 fois هايلة. pour éviter les caries il faut bien se brosser les dents surtout le tour de celle-ci شحال 3 fois par jour. donc هنا قال لك une fois par jour c'est faux. نديرو faux خطأ. سؤال ثاني se brosser les dents est important pour avoir une belle dentition. يعني نغسل الأسنان مهم لكي نحصل على أسنان جميلة. vrai une dentition vrai. إذا ايضا تلقاوها لهنا ولا حتى ما تلقاوهاش باينه كي نغسلوا اسناننا نتحصلوا على اسنان جميله. اذا pour garder en bonne santé les dents à partir de son s'usent et s'abîment etc. donc هنا c'est pas la peine de revenir au texte puisque c'est clair et explicite. بعد عندنا les aliments sucrés provoquent la carie dentaire. vrai. دي باينه حتى وما تلقاوهاش في النص. قال لك الأغذية المسكرة اللي فيها السكريات تتسبب provoque يعني تتسبب في la carie dentaire يعني تتسبب في تسوس الأسنان. إذا في غيرها مذكور هنايا le sucre et éviter de trop manger trop de sucre يعني لازم نتفادوا أكل السكريات. إذا vrai. عندنا هنايا il faut donc les brosser pour éliminer la plaque dentaire. que veut dire le mot souligné يعني ماذا نقصد بالكلمة المسطرة. éliminer إذا نعطونا 3 خيارات. soigner يعالج se débarrasser نتخلص garder. إذا المعنى نتاعها هو يتخلص. éliminer يعني نتفادى نتخلص se débarrasser la même chose donc c'est des synonymes. voilà. عندك هنايا à quoi renvoient les mots soulignés dans le texte. إذا les mots soulignés عندك les و ال. نشوفوا كلمات المسطرة عندنا هنايا à partir du moment où on les utilise souvent. شكون هما اللي نستعملوهم بزاف؟ les dents. نقول جملة les dents الأسنان à partir du moment où on les utilise يعني الأسنان من اللحظة التي نستعملهم كثيرا s'usent et s'abîment. إذا اللي هنا c'est un substitut lexical يعوض لي les dents. donc هنايا لي تعوض لي les dents. أما لا elle plutôt si elle n'est pas soignée par un dentiste la carie. إذا elle شكون هي اللي لما ما نعالجوهاش عند طبيب الأسنان la carie. donc elle هنا تعوض لي la carie.
هذا فيما يخص الجزء الأول من الأجوبة. إذا فضلت نحط لكم مباشرة الأجوبة باش ما نطولوش في الفيديو. السؤال الآخر قال لك transforme et complète le tableau suivant، يعني حول الكلمات واملأ بها الجدول التالي. عندنا هنا عطاونا لي فيرب وهنا عطاونا لي نو، يعني الأسماء، اسم الفعل. عندك شونجي عطاوها لي على شكل فعل، أنا راح نحولها إلى اسم، هي شونجمون. شونجمون هو اسم الفعل شونجي. عطاونا لافاج، الفعل تاعها هو لافي. انستالي، الاسم تاع هذا الفعل هو انستالاسيون. سؤال رقم 6. transforme la phrase suivante à la forme négative. إذا نحوسوا أولا il est important de se laver les dents. إذا أول شيء لما نحول جملة من صيغة الإثبات إلى صيغة النفي نبحث أولا على الفعل. on cherche d'abord le verbe. هنا كاين le verbe être conjugué au présent de l'indicatif. إذا مع le pronom personnel il. إذا هو اللي راح ندير ما قبله الأن وما بعدها البا ولا غيان ولا على حساب. إذا il est important de se laver les mains. إذا لما نحط لو نو غادي ترجع لكم نو اي. il ne est pas important. دونك هنا تاع النطق راح يكون ركيك. واش ندير لما تتلاقى عندي دو فوايال تاع لو او، يعني الحروف المتحركه، وتاع لو تاع النو، دائما نحذفوا الاولى ثم نعمل هاد الشرطه اللي هي لابوستروف ثم ننطقها، نربط الحرف مع الحرف تولي il n'est pas important de se laver les dents. السؤال السابع على لا كونجوغيزون. إذا mes enfants هنا قال لك conjugue les verbes entre parenthèses au présent de l'indicatif. إذا الأفعال اللي بين قوسين في زمن الحاضر. le verbe brosser c'est un verbe du premier groupe. نحذفوا le er تاع l'infinitif ونحطوا la terminaison اللي توالم mes enfants. إذا mes enfants هنايا c'est le sujet، نقدر نعوضه بلو pronom mes enfants يعني هم. دونك نقدر نعوضه بلو pronom personnel il au pluriel. ترجع لي il au pluriel brosse ent terminaison. leurs dents après chaque repas. plutôt tes dents être c'est le verbe être. tes dents يعني أسنانك يعني هم. tes dents يعني أسنانك نعوضهم أيضا بإل au pluriel ترجع tes dents sont blanches. فيما يخص production écrite هنا عطاوني كلمات قالك عوض بهم أو لا بهم الباراغراف هذا. إذا عطاونا semaine أسبوع، jour يوم، santé صحة، repas الغداء، بروس يغسل أو يفرش الأسنان، lave يغسل، maladie الأمراض، savon يعني صابون. pour être en bonne santé باينة لكي أكون بصحة جيدة. je garde ma propreté de la manière suivante، يعني أحافظ على نظافتي بالطريقة التالية. je mes mains bien sûr avec de l'eau يعني أغسل. إذن je lave mes mains avec du savon avec de l'eau et du savon يعني بالماء والصابون. إذن savon هاينيك. ثم avant et après يعني قبل وبعد ماذا. chaque يعني قبل وبعد كل. chaque هي كل repas يعني كل غداء أو فطور أو الأكل. pour me débarrasser des microbes لأتخلص من الميكروبات qui cause التي تتسبب des maladies يعني في الأمراض. تتسبب في ماذا؟ تتسبب لي في les maladies. je mes dents معناتها brosse. je brosse mes dents 3 fois par يعني 3 مرات في اليوم par jour. et je me douche 2 fois ou bien 2 fois normalement par semaine. إذا بهذا خلص الفرد. إذا نتمنى لكم التوفيق وإن شاء الله تكونوا استفدتوا. وأقول لكم إذا هكذا باش تكتبوا، وأقول لكم السلام عليكم ورحمة الله وبركاته.